السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ہاں، اللہ نا شکر ہے۔ اور صحتاں ٹھیک ہے؟ بسم اللہ۔ اور بابا؟ آئی شکر ہے اللہ نا۔ اور کن کپ کے آئے ہو؟ نظر بڑی ماڑی، کن کپ گئے۔ نظر کیا کمزور ہو گئی ہے؟ ہاں، تھا کوئی نہیں پچھانیا، پھر او تھا ٹرنا، ٹریاں پچھانے۔ ہاں لا۔ میں پہلے کوئی نہیں، میں آکھیا کون آیا؟ یہ ول کپ چھوڑی اج۔ ہاں، تو کون؟ تے میاں کہ جڑے روزیاں تو ختم کر چھوڑ تو، اے جے ہور۔ نہ، نہ، روزیاں تو نہیں ہونی۔ نہ، اے باڑی نہیں ختم ہونی۔ اے روزیاں تو روز بنا ہوئی جا، کیونکہ نہ دے کپڑیاں تھوڑی۔ ہاں لا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ تے اج جناب اساں جا رہے ہاں اپنے گراں پھرن تھرن۔ تے اساں چیک کرانے اپنے گراں نا ماحول، کیا کوئی سسٹم ہے۔ تے اساں نال رہنا اج پوری جناب، اساں ویو کرانی ہے اپنے ایریے نی۔ بیوٹی ہے جیڑی، اے تک سکنے ہو جی، جا رہے ہاں اساں۔ پھل لگے ہیں بڑے، اے چیک کرو گلاب نے۔ اے تکو جی بکریاں پانی پی رہیاں، اساں پانی پایا نہیں۔ ادھی بالٹی پی چھوڑی جنے۔ تے گاں کھلوتی ہے کسے نی، بڑی سوہنی ہے، اپر وی ہے۔ اے تکو، انہیں کھدی ہے ہن واپس، کیونکہ ہور کدے گماچ نہ جان۔ اے تکو جی بکرا آیا بڑا۔ کدھر پھرنا ہے؟ اے بکری ہے۔ ہاں۔ انہیں لائیے لمنے کھان کلا چلا۔ تے پھر جیڑا اگلا کم کرنے ہیں کوئی۔ اے تک سکنے ہو جی، اساں سیزن آ گیا ہے گندم نی کٹائی نا، تے او تے شروع ہی ہے۔ اے لائیاں نے گڈیاں مرلیاں، تک سکنے ہو جی۔ تے سب نال پہلے ہتھ ہی یاراں لایا ہے، بڑے محنتی بندے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ ادھر تو کون؟ اور؟ کدھر گھما کے گئے ہو؟ اور کیا نویں تازی ہے؟ بس کونی، ٹھیک ٹھاک ہی ہے۔ کیا کم شم، یہ صبح نے کر رہے ہو؟ اے صبح نے بس تھوڑی جی سکی ہے، تھوڑی کپی آونے۔ گرمی واسطے کونی؟ گرمی چنگی سی جی، ہن مسے ہی آئے نالے۔ ہاں لا۔ جو 8، 9 بجے اٹھ گئے سا۔ ہاں لا۔ تے زیادہ وقت ہی ہے یا کیا شوق نہ کر رہے ہو؟ نہ، نہ، شوق نال۔ شوق نہ کر رہے ہو؟ یار، محنت ہے نا۔ میں تو نہیں لگنا زیادہ شوق۔ نہ، نہ۔ بابا راہ چھوڑنے کھلی گئی تے۔ اے تک سکنے ہو جی، خود محنت کر کے کپ رہے ہیں، بڑی اچھی گل ہے جی۔ تے انہاں ساری کپ چھوڑنی آئے، اج تھوڑی کپی ہے نے۔ تے باقی گانے ٹائم آسی، الا بھی تساں چیک کراں گے ماحول۔ بالکل۔ اے تھوڑی تھوڑی کپنے روز کہنے ہو؟ اے کلے نہیں، تھوڑی تھوڑی کپی نا جی، ضرور سکی ہے۔ ہاں لا۔ اے تک سکنے ہو۔ باقی اسے ویو کرانے ہیں جی، اور کسے چیزاں نا، تے سارے نال ہی رہنا۔ اے دکاناں تے آئے ہیں جی، اساں کوئی چیز لے جلیے، چیک کرنا ہے۔ اوہو، یہ تو بند ہے، ہر رہنی بند ہے۔ جو سارے پتہ نہیں کدھر ہوسن۔ حسین صاحب، کیا حال ہے؟ ٹھیک۔ کدھر گئے سو؟ جی؟ کدھر گئے سو؟ زور کا بولو نا، ویڈیو چل۔ نہ۔ چیز شیز نہیں، نہیں کوئی؟ نہ۔ جوس شوس ہے؟ نہ۔ سائیکل ہے وہ والا؟ سائیکل گھر ہی ہے۔ تا کون ہے چلائی اج؟ سبب بن گئے سو کون کرانا نا؟ گئے سا۔ گئے سو لیٹ ہی؟ آ، لیٹ سا۔ قاری کون پڑھایا؟ کون نے پڑھایا؟ چلو جی، قاری نے پوچھنے کیاں نہیں پڑھایا۔ اے جا رہے ہیں جی دودھ دینا تھا، تک سکنے ہو۔ ہن دودھ دینا گے تھوں۔ آ گئے ہیں تھوں۔ کھا رہی ہے مجھ، ماشاءاللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے بھائی شوکت؟ ٹھیک ٹھاک۔ اور صحتاں ٹھیک ہیں؟ اللہ شکر۔ کیا کچھ ہو رہا ہے؟ اے جلے آں دکان پر۔ دکان اج کل گھٹ ہی کھولنے ہو، کیا وجہ؟ ہاں، کیا کریے، گھر ہی مال شال رکھیا۔ ویسے ٹائم تساں زیادہ دینے دناں نالوں۔ ہاں۔ تے ہن دکاناں جا رہے ہو؟ جا۔ ریسٹ کرنا آئے سو گھر؟ ہاں، ریسٹ کرنا پہ۔ تے عدنان کتھے گیا؟ او گیا ادھر نانکے۔ اللہ، مڑ آوے گا، رہسی؟ رہسی کتھے، مڑ آسی۔ ہاں، چلو ٹھیک ہے، تساں جاؤ ساں۔ تے اے بھائی شوکت جا رہے دکاناں تے، اساں دودھ ہی نہیں آئے اتھوں۔ اے اساں مال بچھا چیک کرانے آں۔ اے کٹی ہے۔ تے بکریاں۔ اے تک سکنے ہو۔ اے گائیاں بجیاں۔ اے تکو جی بھیڈاں کافی پلی ہن، صحت مند ہن۔ پہلے کمزور ہی سن، تے مارنی بھی ہے بڑی۔ اے تکو۔ دودھ ہی نہ سا آئے ساں تے آنے نا دودھ کونی، مجھ کونی ملی تے ہن شامی آساں تھوڑے، آنے 2 گھنٹے بعد آوے، پھر الا ہی آساں تے پھر انشاءاللہ دودھ لے جاؤں گے۔ اے تکو جی کنک لگی ہے، تھوڑی تک اپنی گئی ہے۔ اصل جیڑی سکی ہے، اوہے کپنے آں۔ صحیح ہے۔ ہاں، سکی سکی کپنے آں نا۔ اے تساں ہی کپی ہے تے ماں کالی نا؟ نہ، بے دواری کپنی ہے، او تک۔ ہاں نا۔ او تک نا۔ بڑی گل ہے جی۔ ہاں۔ واہ، بڑے محنتی ہو قسم ہے۔ اس عمرے چ بھی۔ ہاں، یہ گل ہے۔ ویسے اس عمرے بندے کم کو نہیں کرنے۔ او جیڑا ہونا بھی نہیں، پر ہونا ہے بھی، کیا کراں، اے نکے لڑے کڑیاں کپنے کو نہیں۔ جے۔ تے آپ بلے بلے بڈھی بھی آ جانی ہے، میں نہ آ جانی ہے، کپ بلے بلے میں۔ میں ٹھڑک ہے تساں بڑا۔ ٹھڑک ہے گا، ہاں، ٹھڑک بڑا۔ ٹھڑک تو بغیر کم نہیں ہونا۔ نہ، ٹھڑک بہوں ہے، ٹھڑک بہوں ہے، جتنا میں کپن نہ، آج باڑی نہ جانا اتنے میں، اے، موجود ہے، آپ نہیں دل کلا کرنا۔ صحیح ہے۔ باڑی تو ایک بکریاں نا، جے۔ تے ایک کنک، میں فصل کپنے نا۔ اے تاں گل ہے۔ ہاں، بکریاں بھی جے تکا نہ نا، صحیح ہے۔ اتنے نہیں پھر۔ اے رونقاں زیادہ بڈھیاں نال ہی۔ ہاں۔ کیا نے ہو؟ جی، جی، بس اللہ تعالیٰ کرم کرے۔ اج کل میں نا، میں صحیح دسنا، تہاڑی اماں جی۔ تے سین دنیا جانے نال میں پچھلے منٹ میں ساری دیہاڑ پچھلا ہونا، تسی نہیں پتا۔ صحیح ہے۔ تو نکا ہے۔ صحیح ہے۔ ساری دیہاڑ پچھلا رہنا سا۔ جی ہاں۔ سویرا آنا، اتھا انہاں کول بیٹھا رہنا، بیٹھا رہنا، بیٹھا رہنا، جلے چنگا دن چڑھنا، پھر دندے لوں کپنا۔ صحیح ہے۔ پھر جانا۔ صحیح۔ او بو ماما، بو، بو ماما، بو ماما، کیا کرنا ہے گا؟ جی۔ تے پھر جانا۔ چنگا پھر ہونا ہے۔ ٹھیک ہے جی بابا، تساں بھی جاؤ۔ اے اللہ نے والا، اللہ نے والا۔ السلام علیکم جی، شاہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں۔ کیا حال ہے؟ خیریت ٹھاک۔ کدھر جا رہے ہو؟ دکاناں۔ ادھر ہو، ادھر، اے، ادھر۔ زور کے بولنا تھوڑے۔ دکاناں جا رہے ہو؟ ہاں۔ دکان تو بند ہے۔ دکان کھلی ہے۔ نہ، آ دکان کھل گئی ہے۔ ہاں۔ تے کیا ہن جلے ہو؟ کوئی آٹا شاٹا؟ آٹا تے ہے، نکی بچی دے او۔ ہاں جی۔ ہاں۔ چلو جی، شہر جا رہے ہیں ادھر۔ او دانے دے ملے شہر کنک پہ نہیں راہی ہے شاہ جی، کنک۔ ہاں، جیڑا کم او میں ہو جائے، جیڑا گئے نا۔ شاہ جی، کنک سا راہی نہیں آپے؟ ہاں؟ کنک نہیں راہی۔ تے والا کونی؟ والا کنک۔ ہاں لا، ہو جائے 3، 4 من، 5۔ ہاں، ہو جائے سی۔ تے کدوں ہتھ لا رہے ہو؟ ساکھے جگہ ساں۔ تے ڈیوٹی کدوں؟ ہن مامے یار دے نہیں نا، پہلے نہیں جاترے چ لا چھوڑا۔ تے ڈیوٹی کدوں سٹارٹ کیتی ہے ڈائریکٹ؟ ہاں جی۔ شاہ جی، ہاں۔ ڈیوٹی کدوں سٹارٹ کیتی ہے ڈیمے تے پار کر؟ ڈیمے تے 23 تاریخ۔ ہاں نا، چلو جی، جاؤ تساں۔ ہاں۔ اوکے، خدا حافظ۔ اے جناب حسین صاحب، کسیومہ، جانی پہچانی شخصیت۔ تے اج نہیں پیندی بیر کھوالے۔ بڑے پسند کرنے نے تے اساں کہا چلو اج کھوالے ہیں۔ موٹے بیر۔ ہاں، موٹے بیر۔ سیبے والے۔ تک سکنے ہو جی، ایک جیڑی ہے نا، اے بیراں جنڈ، اس تے اساں مثلاً پجنا ناممکن ہو گیا کس سماں۔ بالکل۔ تے ہن اساں دوا راستہ اختیار کیتا ہے۔ تے ایک جنڈ ہور وی ہے۔ اے بیر زبردست۔ تے او کھانے آ ہن۔ چین صاحب۔ اے تک سکنے ہو جی۔ اے جنڈ بالکل مین روڈ تے، کسکوما مین روڈ نہیں، اتھا ہی ہے بالکل۔ پہاڑا تے بہت زیادہ ہے یارا۔ ہن پھر؟ ہن کیا یارا، ہن کوئی سپرے اے اتھا باغ ہے، جنڈ جتھا پٹھے لڑے سن۔ جی جی، پٹھے تے ہجے وی ہیں سر۔ اے مولیاں تے ساریاں چیزاں۔ جی جی۔ ٹھیک ہے۔ چلو، ویڈیو واسطے تے ہے نا۔ ہکھڑا بہت زیادہ ہو گیا۔ ادھر آؤ جی، بیراں نی خاصیت چیک کرائی۔ تک سکنے جی، پچھے پٹھے وی رڑے جمع۔ کیسا بیر کھوالاں کوئی لا ہاں۔ ادھر آ لو، ادھر آ لو۔ علی۔ ہاں، ادھر بیر چنگے لگے۔ نہ، اے صحیح موٹے بیر ہیں نا۔ اے پکے نہیں اندر لگے۔ اے پہچان کرو، اے سیب ہے یا پھر؟ چلو، اتھاں سامنے آنو۔ اچھا، کو۔ اے چیک کرو جی۔ ماشاءاللہ۔ اے پاپے، اتنا موٹا بیر ہے۔ اے گلگت توں۔ اے گلگت توں آئی سی۔ اے تکو صوبے کٹ۔ انہیں خصوصیت کیا ہے؟ مثلاً دوا بیر تو ہونا، اس وچ اڑیکھی ہونی ہے۔ اے بیر کھاؤ۔ جی۔ پہلے نمبر تساں بھکھ نہیں لگنی۔ صحیح ہے۔ دوے نمبر گھر عزت ودھ جانی ہے۔ صحیح ہے۔ تریے نمبر سکول ماسٹر سبق سن گئے تے تساں سبق معافی دے چھوڑنے۔ اگر ادھا ٹھونگا مارے ہا چیڑی شیڑی اس بیرے تے اسی پھر کیا ہونا؟ پھر بندہ حفظ ہو جانا۔ مسجد جاؤ، قرآن پاک حفظ کرو، حافظہ محفوظ ہو جانا بندے نا۔ یار اس بارے بیرے جی اک کونے کیا مطلب؟ پھر اے پیوند کس طرح ہونی ہوسی؟ اے پاپا یار گلگت تو آئی ہے۔ پاپا کیا کوئی چکر ہے جی؟ اے ٹھنڈے علاقے چوں آئی ہے، گلگت چوں۔ پاپا اگر اس نے اساں اے اتھے نی کوئی نسل ہے۔ ریکھاں لے جا گھر۔ تے فرسٹ ٹائم ہی جناب اساں کھادی ہے۔ تے بڑا ہی مزہ آیا۔ اے دوویں بیراں تھوڑا ڈفرنٹ ہن، کیا آخنے ہو؟ اے تاں وچوں کانا نکلیا وچوں۔ نہ، نہ، کانے نہیں، اے اندر اس طرح نہیں، چاکلیٹ ہونا فلیور ہے۔ پاپا، اے کیا جی؟ او نہیں، نہیں، اس پتہ کیا ہے، اس اڑیک ہونی کونی نا۔ ہاں۔ اے سیبا اے تک سکنے ہو جی، اے کاشف صاحب آخنے کہ کانا ہے، کانا نہیں، بالکل ایک قسم نا فلیور ہے۔ ہاں، اس کوئی فرق ہے۔ تے اسی بی ہونے تھوڑے تھوڑے۔ تے اے ٹھیک ہے۔ صاف ستھرا۔ پاپے، ادھر کتے شتے نے بندے، کوئی راتی کوئی بندہ چوری بیر لا کھڑا ہے؟ نہ، نہ، نہ۔ ہاں۔ سارے جا کے کھلے کھاؤ یار۔ تے بوٹا تے سوڑیا نا۔ تے سوڑے، اے چھچھڑا ہے۔ نہ، چھچھڑا نہیں، اے لسوڑا ہے۔ نہ۔ چلے بیر لاؤ جی۔ او ادھر لگے نے گچھے پکے۔ ویڈیو تو بننی رہسی۔ او سی ویڈیو بنانے لگا۔ ادھروں دی پکڑا بھی دے۔ ادھر والے بیر۔ ادھر سپرے نہیں سی کرائی لا پٹھیاں کی؟ کرائی تھی۔ ادھر آنو، اے صبح صبح بیر شو کرو جی۔ ہاں، تک سکنے ہاں جی۔ اج کل بڑے بیر پیندی جا رہے انگلینڈ، پچھنو کسے چاہی نے ہون تے۔ جس کسے بندے کی چاہی نے ہون بیر، تے کاشف صاحب نی ڈلیوری میرپور کرا دین گے۔ بالکل۔ تے تساں فریش بیر لبنے۔ کتنے دیہاڑے تک لبسن؟ بیر ارجنٹ کراں تے 3 دیہاڑیاں چ۔ نہ، نہ۔ تے اے لازمی بانا جس کھانے نے۔ دوئے جس نے اڑیک ہونی ہے، او بیر وی اساں موجود ہن، تے اڑیکے تو بغیر وی۔ دوواں قسماں نے۔ فی الحال اے بیر فری۔ تے کیسا توتاں نے بارے کیا خیال ہے؟ توت وی لگے نا۔ توت تے ہے نا، پر عوام پسند نہیں کرنی نا۔ جس بندے توت وی کھانے نا، او وی اسیں آرڈر کر سکنا ہے، تے اساں توت وی بھیجاں گے۔ کوئی اپر ایک لگے نے نال۔ اپر ہے کوئی بوٹی لگی ہے، پتہ نہیں کیا چیز ہے۔ بوٹی چنے۔ ہاں۔ اے زیتون ہے، ادھر آنو، ہاں۔ نہ، نہ۔ ادھر آنو۔ اے زیتون ہے، اللہ نے بندیو۔ نہ جی، اے زیتون نہیں۔ اے تکو، ہاں۔ اے زیتون۔ جی؟ اے جنگلی توت ہے جی، تے کاشی آخنا زیتون ہے۔ تے ہن اساں توت چیک کرانے آں، چٹا توت ہے جیہڑا، بڑا ہی ذائقے والا ہے۔ تے آؤ ساڑے نال او تساں چیک کرائیے۔ اساں توت کھانے آں۔ اے تاں کچا ہے نا؟ نہ، نہ، وچ وچ پکے نے نا۔ وچ پکے ہیں، پولے۔ اے پکے، یقیناً پولا۔ بڑا سوادلا ہے۔ کل تو ٹیسٹ کریں۔ اچھا۔ تک سکنے ہو جی۔ بہوں مٹھا جی۔ تے زیادہ اساں چٹا توت پسند ہے یا کالا؟ شوق کالا نال۔ نہیں، کالے نال ہتھ وی گندے ہو جانے۔ نالے اس نے پتہ ہے بڑا درخت ہونا، جلا اپر چڑھو ٹائم پانا پوندا بہوں۔ تے کدے ڈومنیاں بڑیاں نہ ہو جڑا او او جے اپر کھوڑا لگی ہونی جی ہاں، کدے بڑیاں نے۔ ہاں۔ ہاں، مل خبر ہے۔ ویسے او مزہ دسدا سی، تے مڑیاں ودے بڑ جانیاں سن اتھوں۔ اوئے، جو چٹا توت ہے نا، ہاں۔ اے تاں برٹش توت ہے نا۔ ہالا۔ کالا توت دیسی توت ہونا۔ کالے نا نقصان نہیں زیادہ، کپڑے داغ کیا پے جانے جلے باہو وجہ۔ اس نا معدہ صحیح صاف ہونا۔ اس نا معدے؟ کالے نال۔ تے اس نال کیا تھا؟ رجوع کرنے نال کھاؤ۔ نہ لاؤ۔ میری تو ویسے جڑا چٹے کلر زیادہ پسند ہے۔ اس نال ہتھ نہیں گندے ہونے۔ ہتھ نہیں گندے ہونے تے دوآ مثلاً اگے صحت واسطے بھی ٹھیک ہے۔ صحت واسطے بھی ٹھیک ہے۔ فائدے میں کہ دوواں نے اک ہی ہوسن یا وکھ وکھ ہن؟ اے چٹے توتے بڑے فائدے نے۔ ہاں۔ اس بندے راتی نیندر نہیں پینی۔ ہاں۔ اے ادھا سیر کھا لوو۔ ہاں۔ تے انشاءاللہ رات آرام نال سوو، مزے نال۔ تے اے میں جناب تساں ہی آخنا ادھا کلو تساں کھاؤ، تساں نیندر پیسے نہیں پینی۔ تے اس تو تساں عمل کرنا، تساں نیندر پے جائے سی۔ نہ، اے حال میں تے لوڑ تے انہیں راتی نیندر کیوں نہیں پینی؟ پتہ نہیں کیا وجہ ہے، تے پھر انہیں نیندر پے جائے سی، ادھا کلو انہیں کھانا چاہیے۔ میں ستے ہونا کرما لیو۔ ہاں۔ تے اساں ایہہ کش دا مشورہ دینے آں۔ تے توت تاں کھا رہے ہیں، تے ہن جلیے اساں اگے۔ تے اگر ویڈیو اچھی لگی ہے، اس کی لائک کرنا ہے اور اساں چینل کی سبسکرائب کرنا ہے۔ اے کیا ناں رکھیا جی چینل نا نواں؟ اساں چینل نا اپنا دیس کشمیر۔ اچھا، اچھا۔ اپنا دیس۔ جڑے کچھ بندے چینل نال ملنا جلنا نہ رکھنے، پھر انہاں واسطے کیا کوئی اس پر کیا کیس کرسو یا کیا چکر ہے؟ اساں کیا کیس کرنا، رکھنے کوئی نال رکھنا۔ کچھ گیا یا اپنا دیس؟ کوئی کچھ نہیں یارا، جت رکھنا رکھیا، اساں کیا کرساں؟ اس کوئی پابندی نہیں۔ کوئی پابندی نہیں، اساں اپنا بنایا، اساں کیا آکھنا کسے۔ صحیح ہے۔ تے اسی نال اجازت چاہنے آں، اللہ حافظ۔